شاید گوشی کجنت راجی کماش جوانیں۔ ادا چارپاد و لولو مئے سرہیل انت۔ مئے زید و کلچر ءِ فکراں ادا مارا گردگا نئیل انت۔ پمیشکا بوان ات و راج کماشی ءَ بزور ات، چیا کہ مرچیگیں شما نوک دربر، بانداتیگیں کماش ات، بانداتی اے ملک شمئیگیں، اے یونیورسٹی شمئیگیں، اے کراچی شمئیگیں۔ نوں من کایاں واجہ، چونکہ ادا واجہ سید ہاشمی ءِ باروا گپ ءُ تران کنگ بوتہ، ما واجہ سید ہاشمی ءِ یک لچہ یے شمارا مانا کنان دیاں، چیا کہ سید ظہور شاہ ہاشمی ءِ لچہ ہما انت کہ بلوچ راج ءِ راجدپتر انت۔ باید انت شما جوانی ءَ اے باروا واجہ سید ءَ بوان ات، چیا کہ باز مردم گوشی کہ واجہ سید ءِ رہبند ناتمام انت، بلے وہدے کہ جست کن ئے، واجہ شما سید ونتہ؟ گوشی انا۔ گڑا تو چون سرپد بئے کہ آئی استیں رہبند، آئی آپ، آئی استیں گال ناتمام انت؟ چیا کہ یکے کہ نہ وانیت، نہ زانت انت، نہ توانی کہ چیزے بزانت، اشکنگ ءَ و وانگ ءَ باز تپاوت است انت۔ واجہ سید گوشی، گال نام منی، نام تئی، نام ہدائے، بے گال ءَ من و تو ہداوند ءِ مجاں گار ایں۔ نوں اے گالانی بزانت اش انت کہ مج، دنز، ژیمب، تہاری، گال، لبز، گپ، ہبر۔ واجہ سید گوشیت، وہدے کہ منا و ترا لبز و گال مہ بیت، زبان نہ بیت۔ زبان چہ لبز و گالاں چہ جوڑ بیت و انسان گوں یک دومی ءَ ہبر و ہال کنت۔ وتی پجار، وتی مارشت، ہیال، لیکہ، وتی درد، وشیاں یک دومی ءَ درشان کنت انت۔ بد و نیک، شر و گندگ ءَ گیش گیوار کنت انت۔ اگاں اے زبان ءِ گپ و ہبر گال مہ بنت، الما انسان دنز و مج و ژیمب و تہاروکیانی تہا گار و بیگواہ بیت انت۔ و پاکیں ہاوند ءَ زانت کت نہ کنت۔ ہمے سسا و شہدیں زبان ءِ و گال و گپتارانی سٹ انت کہ انسان وتا چہ دنز و مجاں تہاروکیاں رکینیت و ہمے گالاں پاکیں ہاوند ءِ 99 ناماں جوڑ بوتگ انت و سرجمیں زمین و آزمانانی و کوہ و ہاک و درچک و دار، سرند و پرندانی نام بندگ بوتگ انت۔ مستریں چیز کہ پاکیں ہاوند ءَ انسان ءَ داتگ، آ زبان انت و زبان ءِ گال و گالوار و توار، گپ و ہبر انت۔ مئے و شمئے نام، پاکیں ہاوند ءِ نام چہ ہمے گالاں اڈ کنگ و جوڑ کنگ بوتگ انت۔ باور بکن ات کہ بلوچی زبان شیرکنیں زبانے، یعنی باز بژنی گپے، بلوچی یعنی پشتا دور دیگ بوتا، بلے بلوچی زبان، باور بکن ات کہ بلوچی زبان یک شیرکنیں زبانے۔ اگاں ما وتی زبان ءِ شیرکنی ءَ سرپد بہ بیں، مئے زبان چہ درستیں زباناں شیرکن تریں زبانے۔ چہ ہچ زبانے ءَ پدا نہ انت۔ مئے زبان ءِ گال سک باز وش انت، بلے ما وتی زورمندیں گالانی، یعنی زورمندیں گال کہ، گالانی باروا سرپد نہ ایں۔ ما وتی زورمندیں گالانی گسک گیوار بکنیں۔ اے بلوچی زورمندیں گال دلاں وشنود کننت، گمانی تہا برنت، ارساں چہ جہلانکیں زرا ساوڑ ءَ کارنت و ہنارکاں جہلاد کننت، گوں لہڑیں ترمپاں جیگ و کٹ ءَ رچنت انت۔ ہمے زورمندیں گال زانتے بکشنت، جہانے آباد کناں۔ وہدے ما وتی زبان ءِ گالانی ریچ و پرریچ ءَ سرپد ببیں، جوانیں وڑی ءَ گال رد و بند باں و زبان ءِ جہلانکی توارنکانی باروا بزانیں، چیا کہ توار زبان چہ گٹ و گلو ءَ آپ چہ توارینکاں پیداک بیت، تئی زبان ءَ، تئی نک ءَ چہ، ہر یک زبانے ءِ یک تبے۔ مئے زبان شاہگانیں زبانے، مئے لبزانک شاہگان انت۔ اگاں بلوچی زبان نیمگ ءَ دلگوش دیگ بہ بیت، بلوچی زبان اے دگہ بلاہیں زبانانی ردا کئیت و اوشتیت۔ اگاں نہ، گڑا سید ہاشمی ءَ گوشتہ، تئی گاری ءِ سامان سرجم بوتگ انت۔ واجہ سید گوشی، مپٹ، شوہاز بکن۔ سرگ دگرے۔ انسان ہما مزن زانت کہ وتی راجدپتر ءَ زانت۔ ایرجیگیں راجانی راجدپتر مدام زوراکاں پولنگ کتگ انت ءُ چپ اش گوشتگ انت، انچو کہ مرچی مئے راجدپتر چپی ءَ گوشگ بوتگ انت، راستیں مئے راجدپتر ءَ پیش دارگ ءَ نہ آں، وانینگ نہ آں، مئے بامردانی نام آیگ ءَ نہ آں، ما میر چاکر ءَ نہ زانیں، ملا فاضل ءَ نہ زانیں، عابد آسکانی ءَ نہ زانیں، بلے ما بٹی ءَ زانیں۔ باید انت کہ ما صبا دشتیاری ءَ بزانیں، ما باید انت کہ غلام حسین شوہاز ءَ بزانیں، باید انت کہ ما وتی راجدپتر ءِ پیشی ہما گاریں تاکاں یا کتاباں ایراں، آہاں دنزاں صاف بکنیں، وتی راجدپتر ءَ بوانیں کہ ما بلوچ ایں۔ باید انت کہ ما بلوچ ببیں، ترس ءَ چہ کس ءَ مہ ترسیں، باید انت بوانیں۔ چیا وہدے تو کجام وقت ءَ استیں وتی دشمن ءَ، وتی زوراک ءَ دیما داشت کنے، آ علم ایں، اے ند ایں، قلم ایں۔ وہدے کہ شما وانت، گڑا شما توانت کہ آہانی رپک ءُ راہاں سرپد ببئے۔ انچو کہ واجہ استاد بامری ءَ گوشت، آہاں نند ءُ نیاد بکنے، آہانی ہیالاں سرپد ببئے، زبان ءَ بوانے، انگریزی بوانے، فارسی بوانے، اردو بوانے، بلے وتی بلوچی زبان ءَ بے ہال مکنے، بلکیں بلوچی زبان ءِ ہاترا شما جہد بکنے ادا۔ دومی گپ ادا منا باز بژن بیتیں کہ ما بلوچ راج تپاک نہ ایں، ہر کجا بہر بہر ایں۔ چیا کہ یکے پتر ءَ گوات بارتیں، بایدیں کہ ادا کراچی یونیورسٹی تہا ما بلوچ راج کہ مئے نودربر ہمدا وانگ ءَ آیاں، زانت ءِ پڑ ءَ بایدیں یک جاگہ بباں، بہر بانگ مہ بنتیں۔ چیا وہدے کہ شما یک جاگہ بے، شما زورمند بے، شمئے گپ منگ بی۔ شما انوں مثلاً اے بنچ ہالی آں، ہر یکے یک پترے داشتہ۔ مئے دزبندی ہمشیں کہ ہرچ نودربرے کہ ادا کراچی یونیورسٹی ءَ وانگ ءَ ایں یا کوئٹہ یونیورسٹی ءَ وانگ ءَ ایں یا تربت یونیورسٹی ءَ وانگ ءَ ایں، آ وتا یک جاگہ بکناں، راجی مچی تہا بہر بزوراں، چیا کہ وہدے کہ ما راج مچ بیں،